مستيات بيتنا ይከኣሎ ኩሉ ዝከኣሎ ይከኣሎ ብዘይካ ብሽክለታ አንተ በዓጀዛን ተአለ የለይ ንበዓል ሰህል ከህባ ጓለይ ብዶክተር ዮሐንስ ኃይለ አንኡን ከም ሻሙን ፈሸቃጣይ መሆንኩ ነረ ሐሳበይ ክሸይጥ ደለይ ንሃገርን ህዝብን የርብሕዩ ኢለ ዝኣመን ኩሉ ሓሳብ ኣብ እዝኒ ብዙሓት ክበጽሐለይን ኣብ ኣእምሮ ክስኳዕን ይደልዮ ብዛዕባ ምሻት ዘረባ ካብ ተላዕለ ግን ዓብደላ ትዝ ይብለኒ መንእሰይ ዓብደላ ወዲ ኸባቢ ቑርደት ኮይኑ ኣዝዩ በሊሕ ፍሽኽታን ዋዛን ዘይፍለዮ ሃገራዊ ኣገልግሎት እዩ ኣብ ምምሕዳር ቦጠሎኒ ከም መሓዮ ኮይኑ የገልግል ነበረ ከም ዝፍለጥ ንኣሽቱ መንእሰያት መሓዮታት ብመዛንኦም ዝነዓቑ ኮይኑ ስለ ዝስምዖም ወይ እውን ብመዘንኦም ስለ ዝዝለፉ ቁርብ ጉብዝ ምስ በሉ ኣብ ስራሕ መሓዮ ኣይቆሙልካን እዮም ናብ ሓይልታት እዮም ዝኸዱ ዓብደላ ግን ናብራ ሓይልታት ጥዒሙ ስለ ዝመጸ መሓዮነት ብዕቱብ እዩ ሒዝዎ ካልኦት ኣባላት ኣብቲ ንሱ ዝሰርሖ ንንጥፈታት መሓዮ ክሕግዙን ተፈቲኖም ኣብ ስራሕና ይትእተውና ይብሎም ነይሩ እቲ ጸገም ናይ ዓብደላ ግን ምስ ኣዝኣዚ በጠሎኒ ኣይቃዶን እዩ ነይሩ ጦፍ ማለት ብስራሕ ተላኢኹ ናብ ድፋዕ ወይ ናብ እዚ በጠሎኒ እንተኸይዱ ከይሓደረዩ ዝምለስ ምስ ኣዛዚ በጠሎኒ እንታይ ኣባኢስኩም ኢልካ ምስ ተሓቶ ጸገምና ኽልቴና ሸየጢ ዘረባ ስለ ዝኾንና ዘረባና ብሓንሳብ ክንሸይጥ ስለ ዘይንደሊ እዩ ዝብል መልሲ ይህበካ ስለ ዝኾነ ኸዓ ዓብደላ ናብቲ ሕኪኡ ብዘይ ውድድር ዝሸጠሉ ዕሙር ዕዳጋ ኽፍልታት በጠሎኒ ከይዋዕለ ከይሓደረ ይምለስ ነበረ በዚ ኣጋጣሚ ዓብደላ ብሕይወት ክህሉ ምንዮተይ ወሰን የብሉን ከም ዓብደላ ሓሳብካ ኣበይን ብኸመይን ትሸይጥ ምፍላጥ እውን ንባዕሉ ብልሒ እዩ ስለ ዝኾነ እምበኣርየ እተውታ ኣርሑ ዘስምዕ ብምኡዝ ዜማ ኣዴታት ኣሰኔ መዋዓውዒ ኣርእስቲ ተጠቒመ ዘለኹ ክሕልፎ ዝደለኹ መልእኽቲ ግን ኪነቱ ኣርእስቲ እዩ እምበኣር ኣቲኹምን ኣርሒብኩምን ኣቓልቦኹም እውን ዝነቕሐ ትመስሉ እሞ ናብቲ ቁም ነገር ከሰጋግረኩም ከም ዝፍለጥ ኣብ መጀመርታ ናጽነት ኤርትራ ተጋዳላይ ካብ በረኻ ንዓዲ ክኣት እውን ከሎ ዓቐኑ ዝሓለፎ መብዛሕቱ እውን ካብ ክውንነት ዝረሓቐ ርእሰ ምትእምማን ዝውንን ነይሩ ኣብ ርእሲ መብዛሕትኡ ተጋዳላይ ካብ ምትኳስ ክሳብ ንዓለም ብምልእታ ምምሕዳር ንተጋዳላይ ዝእግሞ ኣይነበረን ኣቐዲሙ እውን ይከኣሎ ኩሉ ዝከኣሎ ተደሪፉሉ ነይሩ እዩ ኣብ ሕብረተሰብና ኩሉ ዝከኣሎ ዝብል ኣምር ሰማያዊ ሓይል እዩ እዚ መለከታዊ ኣተሓሳስባ ግን ኣብ ርእሲ ተጋዳላይ ጥራይ ተሓጺሩ ኣይተረፈ ናብ ርእሲ መላእ ሕብረተሰብ ኤርትራውን ዘሪቑ ባህሊ ሳሕልን ቋንቋ ተጋደልትን ቀልጢፍናይና ርዒምናዮ ክብርታት ሕብረተሰብና ዳርጋ ብኽብርታት ሳሕልን ገድልን ተተኪኡ ብውሕዱ ተዳቒሉ ወይ ከዓ ተበሊሉ ከምዚ ሎሚ ብትግርኛ ዝዛረብ ደርጊ ንግዛእን ዘበነ ደርጊ ንናፍቕን ስለ ዘይመሰለና ኩሉ ተረፍ ደርጊ ተጸየናዮ ንዘመናት ዘናበረና ማሕበራዊ ክብርታትና እውን ምስኡ ጐሓፍናዮ ኣዴታት ኤርትራ ኣንተ በዓል ጀዛን ተኣለ የለይ ንበዓል ሳሕል ክህባ ጓለይ ኢለን ደሪፈን እዚ ንባዕሉ ረዚን መልእኽቲ እዩ ዘለዎ
ከባዓል ንዋይ እቲ ጥራሕ ጅቡኡ እንተኾነ ግን ክብርታት ሳሕልን ናጽነትን ሒዙ ዝኣተወ ተጋዳላይ ሰብኣይ ጓለን ክኾነን መሪፀን ናጽነት ትብል ቃል ኣብ ምልክት ጥቕሲ ወይ ኮቴሽን ማርክ ከምዘላ ከብርሃልኩም ፈቱ ኣብቲ እዋን እቲ ኢና እምበኣር ኣነ ንዕሩኽተይን ኣብ ከባቢ ኣስመራን ደቀምሓረን ዝነበሩ ተጋደልቲ ኣዝማድና ብብሽክለታ ጌርና ንበጽሖም ዝነበርና ሓደ ግዜ ኣብ ቦርቦሬላ ዝነበሩ ተጋደልቲ ክንበጽሕ ምስከድና ንዓና ቐዳማይ ዓለም ኢሎም ዝጽውዕዎ ዝነበሩ ጸባ በጽቢጾም ሂቦም ብሽክለታታትና ግን ክላመዱለን ወሰድወን ነቶም ውሕዳት ብሽክለታ ምዝዋር ዘይመልኩ ግን ጋዶ ኮይንዎም ብሕቖኦም ክዝውርወንን ክወድቁን ክልሕጸጹን ጀመሩ እቲ ይከኣሎ ዅሉ ዝከኣሎ ዝመጸዊዑ ተጋዳላይ ሓንቲ ዘይከኣላ ነገር ከም ዘላ ተገንዚቡ ሽዑ እምበኣርዮም ይከኣሎ ዅሉ ዝከኣሎ ብዘይካ ብሽክለታ ዝበሉ ኣብ ካልእ ኣጋጣሚ ተባሂሉ ዝተደግመ እውን ክኸውን ኽእል እዩ ብድሕሪኡ ዝሰዓበ ታሪኽ እዩ ክብሪ ተጋዳላይ ባይታ ክዘብጥ ግዜ ኣይወሰደሉን ተጋዳላይ ብህዝቢ ክብርን ተቐባልነትን ምርካቡ ዘስግኦ ከምኡውን ብተናጸል ብቐጸላ ፈልዩ ንምህራም ምእንቲ ክጥዕሞ ናይ ሽዑ ዋና ጸሓፊ ናይ ሎሚ ህዝብን ሃገርን ምጽናት ብዕቱብ ዝዓይ ዘሎ ኣምባገነናዊ መራሒ ሃገረ ኤርትራ ህዝብን ተጋደልትን ማይን ዘይትን ኣብ ምግባር ካብቶም ብቐዳምነት ዝስርዑ እዩ ክብሪ ተጋዳላይ ክንቈጥ ምስ ጀመረ ብዛዕባ ተጋደልቲ ብዙሕ ተባሂሉ ሓንቲ ካብ ብዙሓት ቃል ንቓላ ጽቡቕ ገይረ ዘይዝክራ ዋዛታት ናይ ኣስመራ ከም ስዕብ ትብል ነይራ ሓንቲ ኣረጊት ሰይቸንቶ መኪና ምስ ካልኦት ዘመናውያን መካይን ኮርሶ ተወዳዲራ ንዅለን ራሕሪሓተን ቀዳመይቲ ኾይና ተዓዊታ እያ በዚ ዝተገረመ ዓለም ነቲ ምስጢር ዓወት ክትፈልጥ ላዕልን ታሕትን በለት ድሓር ነታ መኪና ክፍት ተበልዋስ ኣብ ውሽጣ ሰለስተ ተጋደልቲ ጸኒሖም ዓወት ንሓፋሽ ዓወት ንሓፋሽ እናበሉ ካብታ መኪና ወፂኦም ትብል ነበረት እዚ ዋዛ እዚ ነቲ ኣቐዲመ ዝጠቐስክዎ ካብ ክውንነት ዝረሓቐ ርእሰ ምትእምማንን ንምግላጽ ዝተባህለ ይመስል እዚ ዋዛን ቁም ነገርን ነቲ ኣብቲ ግዜቲ ዝነበረ ርድኢትን ኣተሓሳስባን ናይ ህዝብን ተጋደልትን ንምንጽብራቕ ከምኡውን ነዚ ድሒሩ ዝስዕብ ሓሳበይ መንጸፍ ክኾነኒ ዝተጠቐም ኩሉ ደኣ እምበር ንተጋዳላይ ንምቁንጻብ ከም ዘይኮነ ክትርድኡለይ እምሕፀን ብኣንጻሩ ኣብ ልዕሊኦም ብዝያዳ ኸኣ ኣብ ልዕሊቶም ደኺምና ኸይበሉ ምስ ንኣሽቱ ኣሕዋቶምን ደቆምን ኮይኖም ነቲ ዝተኸልፈ ቓልሶም ማለት ንሓርነት ህዝቦም ዝቃለሱ ዘለዉ ተጋደልቲ ልዑል ኣድናቖትን ኣኽብሮትን ከም ዘለኒ ከስምረሉ ደሊ ብዝኾነ ግዜን ኩነታትን መምህር ስለ ዝኾነ ምስ ግዜ ተጋዳላይ ዝኽእሎን ዘይክእሎን ከለሊ ክኢል እዩ ድሕሪ 32 ዓመታት ደኣ ኾይኑ እምበር ክቡር ተጋዳላይ ኣቶ ክብሮም ዳፍላ ብዕለት 20 ግንቦት 2023 ኣብቲ ብስኒትና ስኒትና ዳትኮም ዝተወደበ ኣኼባ መደርኡ ኣብ መጀመርታ ናጽነት ካብ ሜዳ ኸኣትውን ከለዉ ህዝባዊ ግንባር ብዘይካ ምስ ኲናትን ውግእን ዝተኣሳሰር ካልእ ንሃገር ኣብ ምምራሕን ዘኽእል ብቕዓትን ክእለትን ከም ዘይነበሮምን መስናይ ትሕትን ንኡ ተናሲሑ ግዲ ሓቂ ንምዝራብ ግን ካብ ጎቦን ስንጭሮን ኰረር ኰረር ኢሎም ኦፊሳት ሒዞም እምበር መኣስ ካብ ዩኒቨርስትታት ተመሪቖም መጺኦም እቶም ኣቐዲሞም ቀጽሪ ዩኒቨርስቲ ረጊጾም ወይ ከዓ ተመሪቖም ንሜዳ ዝወፁን እንተኾነ ንብዙሕ ዓመታት ኣብ ኲናትን ወተሃደራዊ ባህልን ተቖሪኑ ዝጸንሐ ሓንጎል ከይተሓደሰን ከሎ እዩ
ناب سيفيلاو ممحدار آتيو هزبن هاگرن كم حدر زي جمره بزخونه دحري ناينات انت فنت ازيا بموتونو ناب كون انت قوان تتملسه حانت نگر جن اب امروز بزح هزبي ارثلات سوقيعا تاريفا اب زمن اگر لي نتگارا لايت يتقتلو اي مسلنا نيرو وتهدروا عوتا سكيرنا نيرو دحر مرد نايسوسان حمشتن شح مسواتن بعسرتات اشحات زغط ارسنكلنا اون انتخونه ابسا خينات غينا اي تردانا خينات كم بحلاو ورشا وسيدنايو اب زخونه جيزين بوتان مزخونه حيل قطيمنا سعرتن بر كن سعر كم زين خيل اب امورانا بوتا اينا بورون أبس حين تعتمدين تس عن شمونتن عمت أمرت بسم بعد ما عمونغو إيطوبيان إرتران كينات مستولع ويانه بمويانا مزيومنا تباهلو وارساي زوم سبات منيوم منيوم تزيمو كينات سيياي ودهت كوينوس ويانه تباين تزي غيرا أب حد رفدي مقالدخن آتوين عززبلات تحساس بانجيسو نبره انتهي كزي تباهله زيت سعادنة نقفيتهوي التحساس با critical thinking من إسي عمدفا أقدمو تسريح اللو سلدس أنحي هزبي إرترا بحفشا من إسي كأب فلاي تبقس مستبهلي نابي سلامنتاي زولو حطاتات كيقربي أوشت سعاتات أب كلو دفعات ترخيبو أنا ونكم كل من إسي نايزي التحساس بازي قداي سلزنا باركو كتات مستوحالكو عيني أي حسوكم هاگر انفيجن تتخيلوان كلو كمي غيرخم مهار زبل أقول التحساس بازلز درخني عدلات ناي مهدر تمرتن أوروبا قديفة كم متحوصي كورتي ميا ناب حيلتات مكلقال تتأمبيره أبتي بلمدي سالساي وراري لنا نتوعو أب قنبت قلتشح عمت مهرز زنبرا خينات كأب دفعاش شلالون مايك وقاحن تدفينا روباتو خم بياسا جيرنا ناب داسة أب زمرحنا اللو اوان بوغن شامبك قون عنا قلن زمتا خالقوت أهدو تاسلز تحوسانا مسمر تخم بيا بارنتو بسراويت عالقلي قنبره زغلو سراويت يزلغ دي زلو ويس بوتا يغير نمردو عشقرنا سمايات إرترا معندرين إيطوبيانا يكينات نفرتن هيليكوبتراتن كوينو مستغن زبنا ويوملو زي قدو الميسايلات عديغنا لنا زتبالي حسوت مخانو تسوتنا حدا قبل علوات حلفتي كفل سراويتنا نزاها قرماني مرحاخم زلو مرد عبيناكو إلو خمار تز يبلني اب كوابي داس مسبت احنا حدا خلا حلافي مدع اس زربات زربه صلمات ليتي سلازنبره دمت صمبر مسلو زي زكروسب ايتوغايو نايكينات نغر كم صوتا خصو اغري حنساب تدف ام حنساب يدف اوخا كبل يذكرني بغاندو تزاربا ناتو ديو ويس ناي كالو او داگيمة اي فلتن انتخونة ازي اباهلا نايز حلافي ابسا خينات اشش زبالي نيرو خينات مس مدففا نايتيس عادقايق تصوتاخو اسو اغري كم مساسل زخيل باقتاي كونن خينات هيوسب يغلبو خينات يسنكلن عدو علي قبرن خينات يزغتم كينات فقرات يقررن يمأمنن كينات ولاد مخاني قبر كينات مزعية المتن عدلات يبخنن كينات قطبا حقري عنن مقبالي يقتن كينات كبابي يمرزن يبادمن كينات نزمنا زغت سلسنا أمراون محبراوي مزنبالات يسأب خينات اوف ابسا خيناتن بسلوون زرزيركا زودا ايكونان هزبي ارترا بزغفو غاز ناي خينات نلعل السوسا عمد تساقين كساب حجوان يساقن اللو دهر زغلو مكراغن
ህዝቢ ምስ ጸነተን ሃገር ምስ በረሰትን ዳኣኾይኑ እምበር ህዝቢ ኤርትራ ኣብ ኩናትን ስነ መጎት ሓይልን ዝጸንሖ ኣጠማምታ ዝተቐየረ መስል ኣዴታት ኤርትራ ኣነ ዝደልየን ክልተ እየ እንደቀ እና በላ በዓውታ ይምህለላን ጸሎተና ብኣምላኽ ይዕርጋን ኣለዋ በሰልኡ ግን ማለት ሳዕቤን ናይቲ ኩናት ንዘመናት ክቕጽል እዩ ኣብዚ ሕጂ ግዜ ብዘይካ ጕጅለ ህግደፍን ካብቲ ሓዊ ርሒቖም ኣብ ደገ ዝነብሩ ውሑዳት ኣዳኸርቱን ህዝቢ ኤርትራ ኩናትን ወረ ኩናትን ክሰምዕ ኣይደልን እዩ እዚ ከም ኣወንታዊ ምዕባለ ተወሲዱ ንኹናት ዝጽየን ወለዶ ኣብ ምፍጣር ዝያዳ ክኽስኮስ ይግባእ ንስነ መጎት ኩናት ብዝምልከት ስነ ኣእምራዊ ቅኒት ህዝቢ ትግራይ እውን ካብ ኣተሓሳስባ ህዝቢ ኤርትራ ዘርሐቐ ኣይጸንሐን ብስም ምኽባር ሕጊ ዝፍለጥ ኣብ 220 ዓመተ ምህረት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኩናት ምስተኣወጀ እቲ ኩናት ቅድሚ ምብርዑ ደው ኣብ ምባል ዝተወስደ ስጉምቲ እንተነይሩ ኣዝዩ ውሕድ እዩ ብኣንጻሩ ኩናት ባህላዊ ጸወታና እዩ ዝብል ብሂል ይጋዋሕ ነይሩ ብልሳን ውሑዳት ሰባት እኳ እንተወፀ ብጭቕታ ኣተሓሳስባት ሕብረተሰብ ምዃኑ ኣይተርፎን ድሒሮም ሓመድ ልሒሶም ተንሲኦም ኣብ ኣፍ ደገ ኣዲስ ኣበባ ምስ በጽሑ እቲ ናይ ኩናት ወኒ ዝያዳ ገንፊሉ ልክዕ ከምቲ ኣብ ድሕርና ጽነት ኣብ ህዝቢ ኤርትራ ነጊሱ ዝነበረ ኣተሓሳስባ ህዝቢ ትግራይን ሓይልታት ምክልኻሉን እውን ብደቡብ ኣዲስ ኣበባ ብሰሜን ከዓ ኣስመራምባፅን ኣብ ሓደ ረፍሊ ብቐሊሉ ክተሓዝ ከም ዝኽእል ከም ውህብ ወሲዶሞ ነይሮም ኣስመራ ተዘይኣትየ ኣይ ትግራዋይነ ኣዚሙ ብድሕሪኡ ዝሰዓበ ኩነታት ግን ነዚ ህንጥዩነት ኩናት ቀልጢፉ ቐይርዎ ብኩናት ዝፍታሕ ነገር ከም ዘየለ መራሕቲ ትግራይ ብግቡእ ተገንዚቦም ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ሓይልታት ምክልኻል ትግራይ ነብስና ኣትሕት ኣቢልና ነዛ ሰላም ንቕበላ ኣለና ናብ ልምዓት ከነድህብ ኢና ክብሉ ተሰሚዖም ነብስኻ ኣትሒትካ ንሰላም ምቕባል ጀግንነት እምበር ድኻም ኣይኮነን ውዕል ሰላም ፕሪቶርያ ምቕባሎም ነቲ ዞባ ካብ ዳግማይ ህልቂት ኣድሒኖሞ እቲ ውዕል ሰላም ኣብ መፈጸምቲኡ ክሳብ ዝበጽሕ ክጽዕቱን ካብ መስመሮም ከይወፁን ከዓ ይላቦ ነቲ ካብ ርግኦ ደም ርግኦ ጸባ ይበልጽ ዝብል ካብ ጽልእን ቂምን ነፃ ዝኾነ ልቢ ኣዴታት ትግራይ ቅርብ ኢሎም ክጻናጽ ጸባ ርጎ ጸባ ሕሸና ኢልና ኢና ንህዝቢ ኢና ኢልና ንብለ ዘለና ኣዴታት ትግራይ ናፊቐን ደየ ዕሸለይ ኣላምኒ ድንግላይ ክብላን ከለዋ ከምኡውን ኩሎም ደቂ ኣዳሜ ኩሎም ደቂ ህዋኔ ማርያም ጉንዶ ጉንዶ ኣይትዕረቕና ዶ ዝብል ምህለላ እንዳዕረጋ ደቂ ኣዳሜ ኩሎም ደቂ ህዋኔ ማርያም ጉንዶ ጉንዶ ኣይትዓርቀዮም ዶ እግረን ክሳብ ዝምለጥ ኣብ ጽርግያታት ትግራይ ክጓዓዛ ክትዕዘብን ከለኻ ዝተፈራረቐ ስምዒት ይወረካ በቲ ዝወረደ ኣደራዕ ልብኻ ዝሰብር ሓዘን ይስምዓካ ብኣንጻሩ ልቦነአንን ዓሌት ሃይማኖትን ዘይፈሊ ንቕሓተንን ተስፋ የስንቐካ ብተመሳሳሊ መንፈስ ናይ ኩናት ኣብ ህዝቢ ኦሮሞን ኣምሓራን እውን ካብቲ ኻልእ ዝፈለ ኣይኮነን ህዝቢ ሶማል ንልዕሊ 30 ዓመታት ብውግእ ሕድሕድ ተሓሚሱን ንድሕሪት ተመሊሱን እዩ ህዝቢ ደቡብ ሱዳን ሓዳስ ሃገር መስሪቱ ኸበቅዕ ካብ ምቅትታልን ሕድሕድ ኣይዕረፈን ብቐንዱ ሱዳን ብዓባያ ጐነፅን ወተሃደራዊ ዕልዋን መንግስትን ናይ ነዊሕ እዋን ሕላገታ ኾይኑ ጸኒሑና ኣሎን ሕጂ ኸዓ ህዝቢ ሱዳን ብዝኸፍአ መልክዑ ኣብ ሓደጋ ወዲቑ ኣሎ ብሓፈሻ ሃገራት ዞባ ቐርና ኣፍሪቃ ኣብ ክወፅኦ ዘይክእል ዓዘቕቲ ተሸሚመን ኣለዋ እቶም ነቲ ኩናት ዝወልዑን ዘሳስዩን መራሕቲ ግን ካብ ካልእ ፕላኔት ብሃንደበት ዝነጠቡ ኣይኮኑን
بقندو بقلي نايت حبرتها سابيوم سلازم بقار اتساقم كابتوم مرحت زمين چيزي كونس بقندو عبسنا عمراوي كنيت اتي ملو حبرتها ساب مسرز غبريو عب كندي عبت اولاخف مبال كاتا مسحاب تريگر هابيز سلطو حبرتها ساب نايت زوبا اچو تلاحاخيم كامتفايو سنموغوت حيلي نايمت اقام بحلي ناي نويح زمنات تاريخاوي سرد كهلوو خمزخيل عاي ساعتنيو بزعبات الق زبالة تاريخاوي دحرا بايتي اوزملكت نتمر عمرت تاريخن سنة حبرتها سابن قديفة نتي حساب زغول بيت فري فري زبالة كلتنت بتاعت كتاكس افقودو لي قدامعي قدامعي عزاناتوا ولوجيكننت دارغا خلن ابتي زوبا زلوا هاقرات تاريخاو معالتي جغننت يبعلاين نا ابنت اب ايرترا نادو از فرسلو فنقل اب ايتوبيا خا عوت عروان كالوتن زعمسلو عمت مزه يبعال ويكا يذكروا تذكروا نايزوم تتاصو علتات كزنتون كلو عوتن جغننتن ناي وغن حيل طاحيو زن صبارا مدفع جي ار بي جي تانك ناي صلاي كقاصلن كولومبر بتانكي صلاي تچفليقو ام عتوق فاسسن كلو اي رأيينيو مرفع عجبرين صلاعتو خمن طلن كولومبر بتيت صلاعتي حنقولو خفاسسن كودقنن كولو زرئي مسلي بزوح ابتو ترخا اي قربنيو صلئي نمزرع زعلمة ناي صلاعي حيلي قبل اللي ناي وغن حيلي حدقا خمزواردن زترخ فوليا قات عميتات كمزلو اي زنقاخون بحفة الشاقن ناي وغن حيلي قبل الالي صلاعي عوض كوغونات افن كولو زر اي مسلطاتن بر بصلاعي خواردن كولو ويكا اريساتا درار اموران اراويتن كوونن كولو زر اي ترخان مسلطاتن اي كربنيو ازي فيلم زمسل ترخان مرئتن ناسمعون نات عزوون زعابيو هتساونتن من اسياتن عبكينات اتخاز موت اي مسلومنيو كينات كم انكو مفتح الشقر سلازو تصدوه اغم ادام ويا اغم هيوان اخيلو مرحت هاقرات وون انتخونه تساقاماتهم بخينات كفتحو ترايهم زهنددو نسلام متوع ويكا ابت اربيزا خوفي الكا بسلاماوي اقاباب شقر كا مفتح كم دخماتي قطروه ويكا ابدم مفساس انت زي اتيوم كاب زحالفة ولدو زحمقو خينو يسمعهم أبزي كدامي منستر إيطوبيا دكتر أبي أحمد كم أبنت كتك أسي كال ناي سلام نشان تشلي مخنصو أي سومو ناي سالستي أبلع لغا زهزبو كينات أويجون بوتس إيطو كينات تجاهيرون سلزم بقار إتي حق إنيا وعلو زين تبارق أزاناتوا وعلو كينات جغننتن حده كابتق أندي تنكتات متك أم سنموغوت حيلي كتك أس ይከኣሎ አብ ዳሳት ህግደፍ ዝግበር መደረ ብሙሉእ ንስነ መጎት ሓይሊ ዝድረ እዩ ንህፃናት ወታሃደራዊ ክዳን ኣልቢስካ ወታሃደራዊ ቋንቋ ከምዝዛረቡ ምግባር ብዛዕባ ፅልእን ኩናትን ኣብ ጭልቃ ኣእምሮኦም ምስትምሃር ሓደገኛ እዩ ህግደፍ ነዚ ግናይ ተግባራቶም ወፍሪ ሎሚ ራህዋ መጻኢ ኢሎም እዮም ዝፅውዕዎ ካልኣይ ካልኣይ تحد درجان حات حبرتسب فريدريك داغلاس كمزبولو knowledge makes a man unfit to be a slave ويكا فلتت نود سب كبارنت نت اي قبرو بزحات هاقرات كلاي معراباو علامات وشتاون قراماون تساقامات اللوون يخون دا عمبر politikaو شقراتن عبت اولا خوفيلين ينز فتحوو كالا أماراتون يبلنن مغنياتو نقحاتن فلتاتن زعطق حبرتا سب سلزلوون باريان مقابريان بوليتيكاوين مرحت خوينو برتال علو حاد حدوخ واقع فقادينا اي كوننيو بانصارو كابتن قحات فلتاتن زتحرم ويكا اكا فلتات شفتا حبرتا سب حادقينيو ملغت سرعاتات اتي زمرحوه هزبي نقحاتن حادنتن كيت الري عبرتي ام يمزك على سوه نقابن سرعات اسمرا ام معصاو سرعات تمرتن مقونت اب مهراتن
تعويت يو سلا زخونه خا احاس مس حرادي ان ماي سيت يا زبل مسلا ابوات بغبو زمطنو حبرت حسب افرينا انصار حلن ازقالس هاجرن مرحن كفلال زيكل نطفاتو زقالطف مسل تحاتاتنتن زيفلت ترغوم ناصنت كيتردؤ زخدت حزبن عزبالونا عبدن بفتحون انتخون درجان قحتنا جنا تحوتي زلو فتحي قدل دخات بدل نبل بانسارو نبعلنا فتحنا قدل ديموكراسياوي منغسي كنتكل نقالس نبعلنا تصاورنت نطف هلو وقوامنا بقار نصبراق اتحساس بانايو ازي عب محبراوي مراحويتات زرق قنصلاتات صباح نغهو بقصالي نابدماو غنص كمرح زخئريو دروكا اب اسرائيل نعزبلنا كمز حجي اب تزبان عزبو زلنا وحدات ولق ملختي ناول قاوي ربحو ام كتقملو زخ البايتا ايو مزحنات حبرت حساب مزميزوم ويكا ام نقعات حبرت حسابنا توطيحوم كسودو زدليو كينكسو تنقاق هدلي نازي زغزمو خا حفشاو نقحات حزبي بمبراخيو مسرتاون نبار فتحنا ايزي ابل على تطقيس زولو تقامات مبقار ها نخينات زيئين حبرت حساب مهنات نخينات زيئين اب طاولا خوفيلو مفتح زنالي ولدو مفتر مسرتاو مفتحيو قانقوا جغنا بيتودد ابرهاد الزارب مالت فتاو زبزح محرات زقبر جغنا من اسي مفراي يدلي نخينات تحسيمو ابزتز امن حبرت حساب امو كمي عبيلكا خنة زكال بمسرتو وعلو جغننتن تاريخن نايز حالفو ولرتات كزنتو اقداسيو يخون دا امبر كاب مكني جاو تاريخ واتسينا ود عوي غم غم نايتو علو انكوال لاي دخمتاتون جيغاتاتون كزرزري قبا معر معريو خاا بالرجاء تي زبع المعال تمرت كينات ويكاا ابسا خينات زن تصبارق عمتاوي زباوي نقدات كجمر يقبا هتسانات اتزوبا ممريتكا زبع العوتات وغن تراي زن تصبارق مريتات تراي زي كونس اتخفو غاتناي كينات ناتمهرون تعبيوم نخينات زفرحن زيسيانن ولدوخ فتر يكالي زبل امنتو لني مخنياتو اتوم نايت صباح بوليتيكنياتات مراحتي هاجراتن كما خل ازن اس ولدوزي ايوم كواتو لا نقح ولدو مفتر تشايناوي فلاسفا كون فاين شوز كم زبولو نحادا عمت انت مديبكا روززرا نعسر تعمتات انت مديبكا قرب تخل نميئتي عمتات انت مديبكا خاا نقول عط استمهر يبل ازي اباهلا زينبقار تمهرتي ويكا افلتات مسرت اوراق احيوم عبالي ناي حادا حبرت حساب مخانو يتنبه ابزوانا انسالالي زلوت اقام بحادا ويكا عسر تعمتات زغرف ايكونن سلازي ننوي حزت أمتات عقوة فرين قحات فلتات عمان إسياتنا خمزة دلي زماتا أيكونان نفسي هرسنة وواوي أبرهام أفوركون انتخونة أهت حساس بانا انتهاب تيمو شعي دخنة تاختيمو إلو زيزيمة لعول أقدا سنة نقحات فلتات أبحاد حبرت سبن بنت براء مخانو أي ساعت سلزم بقار من إسيات زيزوبا نخينات زيزيف قدسكني حديروو نام معبالة ساينسن تكنولوجين كم زدهب كوينو كعبن كخسكوسن يقبع نزي علاما ازي نمترنع بدرجة اتزوباز بقال عمتاو معالت ساينسن تكنولوجين كقبر يكاليو ابزا عودزي زوم اوز اي حقرات زلنا زيغاتات كارن افريكا بطرنوف عزو زابر كتو كنوفي يقبع عم دمدم تان زوم عبل على تتقيسهم زلو تقامات عم بده نباري فتح عم ندعين كل زيغا اجام خبركت يقبع عب حادة ويكلتا هاقرات رايز قبر وفريقونن بخلان هاقرات كارن افريقا زم اكل عب سلامن معبالن زنت اف حادة اكاديمي او تكال عقيمكا
ንኣብነት ትካል ቀርኒ ኣፍሪቃ ንሰላምን ምዕባለን ኢስት ኣፍሪካን ኢንስቲትዩት ፎር ፒስ ኤንድ ዲቨሎፕመንት ዝብል ትካል ብምምስራት ብማዕረ ኣብ ኩለን ሃገራት ክትግበር ይከኣል እዩ ተመሳሳሊ ኣስማት ዘለወን ግን ከዓ ነዚ ዝድለ ዘሎ ዓላማ ዘየገልግላ ትካላት ብውሕዱ ኣብ ኢትዮጵያን ሶማሊላንድን ከም ዘለዋ ኣይዘንጋዕኹን ርክብ ህዝቢ ምስ ህዝቢ ወይ ከዓ ምስ መንግስታትን ዘባዊ ምትእኻባትን ኣብ ዝግበረሉ ግዜ እዚ ዛዕባ እዚ ብዕቱብ ክዝተየሉ ብትሕትና እምሕፀን ወድሓንኩም ኣንባቢ ሳሙኤል ሃብተ ማርያም ፀሓፊ ዶክተር ዮሃንስ ሃይለ ኦታዋ ካናዳ ሰነ 2024 አላ ምንን እንደንግለ እናንበ ኩሎም ደቃዳሚዮ ኩሎም ደቂህዋኔ ማርያም ጉንዶ ጉንዶ አይተዓርቀዮ ምንዶ ኩሎም ደቃዳሚ ኩሎም ደቂህዋኔ ማርያም ጉንዶ ጉንዶ አይተዓርቀዮ ካውኻነ አርስ ህዝበይ ክብል እንበር ንመይነ ይደልን ከምትራሃና ዝበሃል ከባህረ ዘሃፈኩ ህዝበ አይክብል ናዳም ንህዝቢ ክብልኹም ንህዝቢ ክንብልና ንጎይ ዘለና እምበር ትርጉምና ዓይስ ንባዕለ ዘይኮነስ ንህዝቢ እዩ ንህፃውንቲ ንዕሸላት ምጎኸ ይኾኑ ብሓዊኸ ይቃፀሉ እዚኣያታ ንኸ መስትያት ቤትና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንፅብራቅ ዝተፈላለየ ፅሑፋት ተንቀሳቐሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ ክፉቲ ልሳነይ መን እዩ ዝዓፅወኒ ኣይሰገድን ኣነ ኣብ ጣዖት መላኺ ክጣውኺ ግና መሰለይ ፍትሒ